Çok saygıdeğer Uygur TV izleyicileri, efendim biz Doğu Asya'da, daha doğrusu Orta Asya'da tarih tarih dolaşıyoruz desem yeridir. Çünkü gerçekten tarih adamlarla, tarih yaşamış adamlarla, tarihi yazmış adamlarla hasbihal etmeye devam ediyoruz. Onların tarihini, Doğu Türkistan tarihini, Şarkı Türkistan tarihini yaşayan ve yaşatan insanlarla beraber olmaya devam ediyoruz. Bugün yine o tarihleri yaşamış, tarihe izlerini bırakmış bir akamızla beraberiz. Tursun İshak Osman hacımla beraberiz. Tursun İshak Osman hacım Doğu Türkistan'ın bilge adamlarından bir tanesi. Ve biz istiyoruz ki yine Doğu Türkistan'da neler yaşandı, 1933, 1944'te neler yaşandı? O zaman tabii Tursun İshak Osman hacım tabii çok yaşlı değildi, genç bir insandı. Onun dimağından tarihe neler düştü, sizlerle beraber paylaşmak istiyoruz. قانداقسىز؟ ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. خۇداغا شۈكۈر، ياخشى. Allah'a şükür. تۇرسۇن ئىسھاق ئوسمان ئاكام، ئۆزىڭىزنى تانىشتۇرۇپ بولامدۇ؟ بولىدۇ، بولىدۇ. مەن ئۆزۈمنى تونۇشتۇرسام، ئەمدى بېشىدىن باشلىساق، باشلىمىساق، باشلىساق. بېشىدىن باشلىمىساق بولمايدۇ. مېنىڭ چوڭ بوۋام، بوۋامنىڭ ئاتىسى زۇليار دېگەن كىشى 1881-يىلى مېنىڭ ئۆزۈمنىڭ بوۋىسى ئوسمان، زېكرىيا، ئېلەم دېگەن بالىلىرىنى ئەگەشتۈرۈپ، بۇ چېلەك تەۋەسىگە كېلىدۇ. ئەمدى ئۇ بوۋىلىرىمىزنىڭ ئەسلى ئۆزىنىڭ ئانا يۇرتى، يەتتە ئاتامنىڭ ئاتا يۇرت، ئاتا ماكانى ئۇ قەشقەر بولۇپ ھېسابلىنىدۇ. ئۇ ياقتا مېنىڭ ئاشۇ چوڭ بوۋامنىڭ ئاتىسى موللا ئاقخۇن دېگەن كىشى مۇشۇ ئىلى تەۋەسىدىكى غۇلجا تەۋەسىنىڭ موللا توختى يۈزى دېگەن يېزىسىدا تۇرغان ئىكەن. شەدە مېنىڭ چوڭ بوۋام تۇغۇلىدۇ ھەم بوۋام تۇغۇلىدۇ. ئەمدى چوڭ بوۋام، زۇليار بوۋام، ئاشۇ 1864-يىللىرى ئىلى سۇلتانلىقىنى قۇرغاندا شۇ سادىر پالۋاننىڭ قوشۇنىدا بولغان ئادەمدىكەن. كېيىن بۇ ياققا چىققاندىن كېيىن، 1881-يىلى بۇ ياققا چىقىدۇ. بىز چېلەك تەۋەسىنىڭ كېيىنكى ۋاقىتتا كېكىۋاي دەپ ئاتالغان يېرىگە جايلىشىپتۇ. چوڭ بوۋام مۇشۇ كېكىۋايدا ۋاپات بولغان. ئۆزەمنىڭ بوۋىسى ئانا يۇرتتىن چىققان ۋاقىتتا 19 ياشتىكەن. شۇ بوۋام بۇ ياققا چىققاندا بۇ تەرەپكە بىر ھارۋا كىتاب ئېلىپ چىققانكەن. بىر ھارۋا. ئەمدى ئات ھارۋىدا. بۇ ياققا چىقىپ، ئەمدى مېنىڭ يەتتە ئاتامنىڭ ئەسلى ھۈنىرى ياغاچچى، تۆمۈرچى، ئۇستا ئادەملەركەن. بۇ كېكىۋايدا بوۋامنىڭ ئەمدى بالىلىرى تۇغۇلۇشقا باشلايدۇ. بوۋام 19 يېشىغا چىقىپ، 2 يىلدىن كېيىن يەنە 21 ياشقا كىرگەن ۋاقىتتا يەنە ئانا يۇرتىغا بېرىپ، بۇرۇنقى كەتكەن ئۆيلىرىگە بارغان ئوخشايدۇ. شۇ ۋاقىتلاردا مانجۇرلار شۇ قۇتراپ كەتكەنكەندە، مەھەللىنىڭ ئىچىدە ئۇ ياق بۇ ياققا بوۋام كۈندۈزلىرى كۆزگە كۆرۈنۈشكە مۇمكىن بولماي، كۈندۈزى تونۇنىڭ ئىچىدە يېتىپ، كېچىلىرى قاراڭغۇ چۈشكەندە شۇ ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ ئۆيىگە بېرىپ، شەلەر يېتىپ، بىر نەچچە كۈندىن كېيىن يەنە قايتىپ كەپتىكەن. بۇ سۆزلەرنى ئۆزۈمنىڭ ئاتىسى دەپ بەرگەن. ئەمدى Bunları öz atanız size söyleyiverdi. ئۆزۈمنىڭ ئاتىسى ئىسھاق دەپ بەرگەن سۆزلەر بۇ، ئېيتىپ بەرگەن سۆزلەر. ئەمدى ئوسمان بوۋام بۇ تەرەپكە چىقىپ، ئەمدى سەل قىسقارتىپ سۆزلىسەك، ئالتە ئوغۇل، ئىككى قىز تاپىدۇ. سەككىز بالىسى بولىدۇ. شۇ سەككىز بالىسىنىڭ بىرىنىڭ بالىسى مەن، نەۋرىسى-دە، مەن بوۋامنىڭ نەۋرىسى بولىمەن. مەن ئۆزۈم ئەسلى ئالمۇتىدا تۇغۇلدۇم. سەۋەب، 27-، 28-يىللاردىن تارتىپ بەك قىيىنچىلىق بولغانىكەن. كوللېكتىۋىزاتسىيە دەمدۇ، شۇنداق ئەنكى ئارتېللار قۇرۇلۇپ، قىيىنچىلىق زامان بولۇپ، بۇ ئاتام بىلەن ئانام ئىككىسى 34-يىلى مارتنىڭ ئاخىرلىرىدا ئاشۇ قول ھارۋىغا ئورۇن كۆپۈرنى سېلىپ، قازاننى سېلىپ، قازاننىڭ ئىچىگە مېنىڭ ئالدىمدىكى ھەدەمنى ئولتۇرغۇزۇپ، تۆپىسىنى مۇنداق يېپىپ، مەن بوقۇپ، ئاشۇنداق سۆرەپ، ئالمۇتىغا قاراپ مېڭىپتۇ ئەمدى. شۇ بىزنىڭ تۇرۇۋاتقان مەھەللىمىز بەك قىيىنچىلىق بولۇپ كېتىپتۇ. ئادەملەر ئاچتىن ئۆلۈپ، ئۇ ياققا قېچىپ، بۇ ياققا قېچىپ، سەۋەبى، تارىختا ئوقۇغانلار بىلىدۇ، 18-يىلى ئۇيغۇرلارنى قىرغان يىل، شۇ چېكىستلار، قىزىل ئورۇسلار. شۇ ۋاقىتتا مەھەللىمىز ئەمدى بولمىسا 17-يىلى 1000 تۈتۈن بوپتىكەن. كېيىنكى ۋاقىتلاردا ئۇ ياققا قېچىپ، بۇ ياققا قېچىپ كېتىپ، مەھەللىمىز بەك ئازلاپ، ئۇنىڭدىنمۇ قىيىنچىلىق تېخىمۇ ئېغىرلاشقاندىن كېيىن، شۇ بىزنى ئاچتىن ئۆلتۈرمەيدىغانغا ئاتا-ئانام بۇ ئالمۇت تەرەپكە پىيادە كۆچىدۇ. شۇ يوللاردا كۆرمىگەن ئازابلارنى كۆرىدۇ، يامغۇر ياغىدۇ، قار ياغىدۇ. شۇ قول ھارۋىنى سۆرەپ، مۇشۇ ئالمۇتىغا كېلىپ، ئالمۇتنىڭ يۇقىرى تەرىپىدە كارگانلىكى دېگەن بىر سوۋخوز باردىكەن، شۇ يەرگە تۆمۈرچى بولۇپ كىرىدۇ دادام رەھمەتلىك. 34-يىلى. مەن ئانامنىڭ قورسىقىدا 5 ئايلىق. 34 سەنىسىندە مەن 34. مەن 34نىڭكى. بۇردا ئالماتىدا. ئالماتى. شۇ مەن ئانامنىڭ قورسىقىدا 5 ئاي بولغاندا يۇرتتىن ئايرىلىپ، كېكىۋايدىن بۇ ياققا كېلىدۇ. بۇ يەرگە كېلىپ مەن شۇ ئۇ زامانلاردا ئاتا-ئانىمىز رۇسچە بىلمەيدۇ. ئۇمۇ بىر قىيىنچىلىق بولغان. باشقا مىللەتنىڭ تىلىنى بىلمىگەندىكىن. ئانام مېنىڭدىن بۇرۇن ئۈچ پەرزەنت تاپقان. مەن تۆتىنچى پەرزەنتى. ئىككى چوڭ ھەدىمىز قىزىلدىن ئۆلۈپ كېتىپتىكەن. مېنىڭ ئالدىمدىكى ھەدەم 1 يىلدەك بولدى، ئۇ دۇنياغا كەتتى. مەن بۇ ئالمۇتىغا كەلگەندىن كېيىن 34-يىلى شۇ 7-ئايلاردا تۇغۇلۇپتىمەن. ئاپام ئۇ زامانلاردىكى چىسلو دېگەننى، ئۇ كۈندىكى نېمىلەرنى، يىللارنى بىلمەيدۇ ئۇيغۇرلار. شۇ بىراق، ئاشۇ مەن تۇغۇلغان ۋاقىتتا تۇغۇتقا دوختۇر ئارىلاشقانكەن، دوختۇر قىز. بۇرۇنقىلىرىنى شۇ تۇغۇت ئانىلار تۇغىدىغانكەن-دە، بۇرۇنقى ھەدىلىرىمنى. ئۇ دوختۇر دېگەن ئۇيغۇرلاردا بولمىغان، ئادا ئورۇسلار ئارىلاشمىغان. شۇ مەن تۇغۇلغاندا ئۇ ئورۇس دوختۇر شۇنداق دەپتۇ، سىلەرنىڭ شۇنداق رەسىم قائىدەڭلار باركەن، 40 كۈنگىچە ھېچياققا بارمايسىلەركەن، چىقمايسىلەركەن، 40 سۈيىنى قۇيغاندىن كېيىن سىرتقا چىقىسىلەركەن، شۇ 40، 41، 42، 43 كۈنلەر بولغاندا بىز ئادەم ئەۋېتىمىز. شۇ كونتورغا كېلىڭلار دەپ، كېلىڭ دەپتۇ، ماقۇل دەپتۇ ئاپام. شۇنىڭ بىلەن شۇ مەن تۇغۇلۇپ 40 نەچچە كۈن بولغاندىن كېيىن، ئاپامنى چاقىرىپ سېلسوۋېتكە ئادەم كەپتۇ. شۇ ئاپام دەيدۇ، كىرىپ بارسام، يۇقىرى تۆردە بىر ماماي ئولتۇرۇپتۇ دەيدۇ. يېزىۋاتىدۇ بىر نېمە دەيدۇ. ئاپئاق چېچى بار دەيدۇ. شۇنىڭ بىلەن مەن ئولتۇردۇم دەيدۇ. كىرىپ ئايلىنىپ ئەشەدىلا. شۇنىڭ بىر ۋاقىتتا يېزىپ بولۇپ بېشىنى كۆتەرسە، ئۇ ماماي ئەمەسكەن، ياپياش قىزكەن دەيدۇ. بايىكى ئورۇسلار بلوندىنكا دەمدۇ، بىر شۇنداق دەيدىغۇ. ئاشتاقكەندە چېچى ئاپئاق قىزكەندى. شۇنىڭ چاقىرىپ يېنىغا ئولتۇرغۇزۇپ، ئاپام شۇ زامانلاردا ئىككىلا سۆز بىلىدىكەن ئورۇسچە. خلېب، ۋادا. خلېب، ۋادا. باشقا سۆز بىلمەيدىكەن. شۇنىڭ ئۇ بىلمىگەنلىكتىن، سىلەر، يولدىشىڭىز كىم، قازاقمۇ دەپتىكەن، ھېئە دەپتۇ. ئۆزۈڭچە، ئۆزۈڭ كازاشكىمۇ دەپ، ھېئە دەپتۇ. شۇنىڭ بىلەن مېنى، مەن قازاق بولۇپ قالدىم ئەمدى. ئاتا-ئانام قازاق بولغان، بولۇپ يېزىلىپ قالغاندىكىن. بۇ ئەمدى تىل بىلمىگەننىڭ نېمىسىدە كېسىرى ئەمدى. ھەم ۋەتەننىڭ سىرتىدا ياشىغاننىڭ ئالامىتى ئەمدى بۇ. Özür dilerim, özür dilerim. Tabii ki bir şeyi söylemem gerekiyor burada. Tursun İshak Osman hacımın annesi evet ve hayırı biliyor ve diyor ki senin baban Kazak mı, şey, kocan Kazak mı, erin mi? Kazak mı? Şey, evet diyor. Peki kocan Kazak mı? Sen Kazak mısın? Evet. Kocan Kazak mı? Evet. O zaman Kazak tabiatına geçiyorlar ve Tursun Akım Kazak oldu. قازاق بولۇپ يېزىلىپ كېتىپتىمەن-دە، قارا. شۇنىڭ بىلەن 3 يىل بىز بۇ ئالمۇتىدا تۇرغاندىن كېيىن تىرىكچىلىك خېلى ياخشى بولۇپ جۆندىلىپ قاپتىمىز. ھەدەم دېتسادتا كەن، مەنمۇ دېتسادتا، ئىككىمىزلا رۇس تىللىق بولۇپ كەتتىمىز ئەمدى. شۇ ئارىلىقتا بوۋام ئوسمان، مامام سارغان ئىككىسى كېكىۋايدىن پىيادە ئالمۇتىغا بىزنى يوقلاپ كېلىدۇ. شۇ كەلسە، ھەدەم ئىككىمىز ئۆيدىكەنمىز، ئىشىكلەر ئېلىۋالغان، دېرىزىدە قاراپ تۇرۇپتىمىز. بىز بوۋام بىلەن مامامنى بىلمەيمىز، ئىشىكنى ئېچىپ بەرمەپتىمىز-دە، قارا. شۇنىڭ بىلەن ئېچىپ بەرمىگەندىن كېيىن، بۇلار تۇرۇۋەرگەندىن كېيىن، شۇ يەردە بىر كىشىلەر كۆرۈپ، ۋاي، بۇ چوڭ ئادەملەر تۇرۇپ قالدى دەپ، دادام بىلەن ئاپام چاقىرىپ كەلگەن ئوخشايدۇ. شۇ كىرىپ، بىزلەر سۆزلەشسە، مەنمۇ ئورۇس سۆزلەيمەن، ھەدەممۇ ئورۇس سۆزلەيدۇ. شۇ مامامنىڭ ئاچچىقى سەل يامانراقكەن، ھە، بۇلار كاپىر بولۇپ كېتىدىكەن. بىز ئۆلسەك، بىزگە دۇئا قىلىدىغان ئادەم بولماي قالىدىكەن بۇلار. مەيلى، ئەكېتىمىز، ئاچتىن ئۆلسە ئۆلسۇن، نېمە بولسا بولسۇن، كۆپ بىلەن بولسۇن دەپ، زادى تەتۈرلۈك قىلىپ كۆچۈرۈپ ئەكېتىپ قاپتۇ-دە، 37-يىلى. شۇ مەھەلگە بارسا، ئادەملەرنىڭ جۆنى شۇنچىلىك ناچار، ئورۇق، كىيىم دېگەن يىرتىق، ئۆيدە يېتىش يوق، ساپ ئېتىز-ئېرىقتا. ئۇ ئەرلەرمۇ ئاز قالغانكەن، ھەممىسى سوقۇشقا ئەكەتكەن، يەنە بىر ياق، بىر ياققا ئەكەتكەن، ئاشتاق. شۇنى خەپىلدەپ قالىدۇ، ئامال يوق. ئاتا-ئانىنىڭ سۆزىگە كىرمەيدىغانغا بولمايدۇ. دادام ئانىسىنىڭ سۆزىنى يىرالمايدۇ. شۇنىڭ بىلەن كېكىۋايدا 37، 38-يىللىرى تۇرۇپ، 38-يىلى دادام مەيداندا ئورۇسلارنىڭ ئارىسىدا تۆمۈرچى بولۇپ ئىشلىگەندىن كېيىن خېلى ئورۇس تىللىق بولۇپ قالغان ئوخشايدۇ. شۇنىڭ بىلەن 38 قىشنىڭ كۈنى دادامنى بالا ھەرىسىنى باقىدىغانغا پىچېلوۋودستۋو دەيدۇ، شۇ ئوقۇشقا ئەۋېتىپتۇ. سەن ئورۇس تىللىقسەن، ئوقۇ دەپ. ئوقۇپ، ئۇ پىچېلوۋودكى ھەرە ھەسەل چىقىرىدىغان نېمىنى، ئوقۇشنى ئوقۇپ كەلگەندىن كېيىن، 39-يىلى بىز تاغقا كېتىپ قالىمىز. Nereye? تاغقا، تاغ. Tağa gittiniz. ھە، تاغ، tağa çıktınız. ھە. Hangi tağ? Hangi? كېكىۋاينىڭ تاغى، 5 يېشىمدا شۇ تاغقا چىقتىم-دە. تاغدا مەن 7 ياش كىرگەندە سوقۇش باشلاندى. نېمىس سوقۇشى. نېمىس سوقۇشى باشلانغاندا تۆمۈرچىلەرنى، بازغانچىلارنى سوقۇشقا ئەكېتىپ، تۆمۈرچى دۇكاندا ئادەم قالمىغاندىن كېيىن دادامنى ئېلىپ مەھەللىگە ئاپىرىدۇ. ئانام شۇ تاغدا ئومارتا قاراپ قالدى. بىر تاغنىڭ ئىچىدە بىر ئۆي. مەن 7 ياش كىرگەندە. شۇ دادام مەھەللىگە كەتتى تۆمۈرچىلىككە. بىر كۈنى كەپتۇ ئەمدى دەم ئالىدىغانغا. ماڭا، «بالام، سەن ئەمدى مىلتىق ئاتىدىغاننى ئۆگەنمىسەڭ بولمايدۇ» دەيدۇ. ئانداق بولغىنى ئۇ تاغدا ۋاقلا سەرەڭگە يوق. سۆزلەۋېرەيمۇ؟ ئۇ ۋاقىتلاردا سەرەڭگە دېگەن يوق. ئوت ئۆچۈپ قالسا، ئۇ ئوت تاپىدىغانغا تاغدا ھېچ يەردە يوق مۇمكىنچىلىك. شۇنىڭ ئۈچۈن ماڭا مىلتىق ئاتىدىغاننى ئۆگىتىدۇ-دە، 7 ياشقا كىرگەندە. ئانداق بولغىنى مىلتىقنىڭ يېرىم ئۆلچەم دورىسىنى قۇيۇپلا، كەينىدە ئەندىكىن ئۇنى تاغدا پاقپاق قوراي دېگەن بىر گەپ قوراي بولىدۇ. ئۇيغۇرلار پاقپاق قوراي دەيدۇ، سېسىق قوراي دەيدۇ. شۇنى كۈزنىڭ كۈنى مۇنداق ئورۇۋالىدۇ. ئۇنى نېمە، پالتىنى جۇلدۇزلاپ ئۇرۇۋەرسە، مۇنداق پاختىغا ئايلىنىپ قالدى-دە. شۇنى مىلتىقنىڭ دورىسىنى قۇيغاندىن كېيىن شۇ پاختىنى ئىتتىرىپ تىقىپ ئاتسا، تۇتىشىپ چىقىدۇ، ئوت تۇتىشىپ چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن ماڭا، مېنى مىلتىق ئاتىدىغانغا ئۆگىتىدۇ. ئەمدى مېنى 6 يېشىمدىن تارتىپ تاغنىڭ سۈيىدىن بېلىق تۇتىدىغانغا ئۆگىتىدۇ. شۇ ئەمدى دادام رەھمەتلىك مۇشۇ 52-يىلى تۈگەيدىغان ۋاقىتتا شۇنداق دېگەن، «بالام، سەن 6 يېشىڭدىن تارتىپ ئۆزۈڭنى باقتىڭ» دەپ. مەن «قانداق مەن ئۆزۈمنى باقتىم؟» دېسەم، «سەن 6 يېشىڭدىن تارتىپ بېلىق تۇتقان تاغنىڭ سۈيىدە. يالغۇزدىن يالغۇز.» مانا شۇنىڭ بىلەن 42-يىلى ئۇ سوقۇش دېگەن تازا كۈچى كېلىدۇ، ياكى قارا قەغەز دېگەن كېلىۋاتقان، ئۇ ئۆلۈۋاتقان، بۇ ئۆلۈۋاتقان دېگەن قەغەز دېگەن كېلىۋاتقان. ئاشۇ بىر مەھەللىمىزدىن 270كە يېقىن بالا ئۆلۈپ كېتىپتىكەنغۇ سوقۇشتا، چوڭ مەھەللە بولغانلىقتىن. شۇنىڭ بىلەن بىكار سوقۇشتا بولمىسا، ئۇ ئۇيغۇرنىڭ ئۇ نېمىسلار بىلەن نېمە چاتىقى بار سوقۇشنىڭ. ئورۇسلارنىڭ ئىشىدە بۇنىڭ بەرى. شۇنىڭ بىلەن 42-يىلى ماڭا ئەندىكىن بورسۇق تۇتىدىغانغا قاپقان سالىدىغانغا ئۆگىتىدۇ. قاپقان دېگەننى بىلدىغۇ، مۇنداق قاپقان. شۇ 8 يېشىم تارتىپ، ئەندىكىن بورسۇققا قاپقان تۇتۇپ، بورسۇق تۇتىمىز. ئۇنى يەيمىز. باشقا ئامال يوق. ئۇنى مېيىنى ئېلىۋالىدۇ، ئانام رەھمەتلىك ئېرىتىپ، تاغدا بىر ياڭيۇ يوق، باشقا ھېچنېمە بولمايدۇ. كۆممىقوناق پىشمايدۇ، باشقا دان پىشمايدۇ زادى تاغدا. ياز قىسقىلا بولىدۇ. ئاشۇ قىشنىڭ كۈنى ياڭيۇنى ئاقلاپ، ئاقلاپ، دۈگلەپ، دۈگلەپ، دۈگلەپ توغراپ، ئاشۇ بورسۇقنىڭ مېيىغا، مېيىنى قاينىغاندا شۇ مايغا سېلىپ، ساپسېرىق پىشۇرۇپ، شۇ تۆپىسىگە ئازراق بال سۈركەپ بېرىدۇ، شۇنى يەيمىز. بىز 43، 44-يىلغىچە بىر يىل دان كۆرمەپتىمىزكەن. نان ئەمەس، دان. دان كۆرمىگەن. يەيدىغىنىمىز ئاشۇ ياڭيۇ، بورسۇقنىڭ مېيى، ئەندى گۆشى، ئۇنىڭ گۆشى ئازلا چىقىدۇ، شۇنداق سېمىز نەرسە، بېلىق. ئەندىكى ئارىلاپ-ئارىلاپ جۇرلارنى تۇتۇۋالىمىز، قىلتاق قويۇپ. ئاشتاق قىلىپ تاغدا 41-يىلغىچە تاغدا تۇرۇپ قالدۇق. نېمە، 45-يىلغىچە. 45-يىلى مەن 11 ياشقا كىرىپ قالدىم. دادام رەھمەتلىك، ياق، ئەمدى كەتمىسەك بولمىدى، بۇ تۇرسۇن ئوقۇشتىن قالدى، دەپ، 45-يىل مارتتا بىز كېكىۋايغا قاراپ كۆچتۇق. ئەمدى بىر يەرنى ئېيتىپ كېتىدىغىنىم، 44-يىلى مارتتا دادام ئىككىمىز شۇ تاغدا، مارتنىڭ باشلىرى سۇدا، تاغ سۈيىدە توڭلاپ كەتكەن مۇز، شۇنى دادام ئويۇپ، ئەشەدىن بېلىق تۇتىمىز. ئۇنى دادامغا دەيمەن، ۋاي دادا، سەن بۇ قەيەردە بېلىق باركەنلىكىنى نەدىن بىلىسەن؟ مۇزغۇ ئەمدى مۇز دېسەم، ئۈستۈڭگە قاراپ باققىنا دېدى. ئۈستۈمگە قارىسام، تالنىڭ شېخىنى سۇندۇرۇپ، سۇندۇرۇپ باغلاپ قويۇپتۇ. قاينام بار يەرگە، قاينام بار يەرگە، بېلىق بار يەرگە، ئەشەگە بەلگە ياساپ قويىدىكەن. قىشنىڭ كۈنى ئاشۇ مۇز بىلەن كېتىپ، مەشەدە بېلىق بار دەپ، ئەشەنى ماڭا ئويۇپ بېرىدۇ. تۆمۈرچى بولغاندىكىن بىر غويا باركەن، غارت، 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 غارت قىلىپ. ئەكى ئۆزى ئويىدۇ. قاماق، قولدىن ياسىغان قاماق. شۇنىڭ بىلەن تۇتىمىز. ئۇ چاپچاللا چىقىرىۋالمىسا قېچىپ كېتىدۇ، چىقىپ كېتىدۇ بېلىق. مانا ئاشۇنداق. ئاشۇنداق بېلىق تۇتۇۋاتساق، 44-يىل مارتتا. بىر ۋاقىتتا قۇلىقىمغا ئاڭلاندى، بىر تاقىلىق ئاتلار كېلىۋاتىدۇ-دە، تاق، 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 تاشقا تېگىپ. شۇ، دادا دېسەم، ھە دەيدۇ. ۋاي، تاقىلانغان ئاتلار جىق كېلىۋاتىدۇ دېسەم، ۋاي، قوي بالام. ھازىر بۇ مارتتا بۇ تاغقا ھېچكىم كەلمەيدۇ، كەلمەيدۇ دېدى. شۇنىڭ بىلەن گەپ قىلماي بىردەم تۇردۇم. قارىسام، ياق، كەدىمكىدىن ئاڭلىۋاتىدۇ-دە ماڭا ئەمدى. ئۇ دادام ئاغرىقچى ئادەمدى. ئۆپكىسى ئاغرىتتى، مەيدىسى غىژ، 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 غىژ قىلىپ، شۇ 21 يىل قىزىلدا شۇ ئۆپكىسىگە ئاغرىق تېگىپتىكەن. ئاشتا مەيدىسى غىژىلداپ، شۇ ئاڭلىمىدىمىكىن. شۇ بىر ۋاقىتتا دادامغا يەنە دېسەم، ياق، ياق، بالام، ھېچكىم كەلمەيدۇ دېدى. ئاڭغىچە تاقىلداپ يېقىنلا كەلدى، قارىسام، مانا شۇ تالنىڭ ئىچىدىن ئاتلىق ئادەملەر چىقىپ كېلىۋاتىدۇ. ۋاي دادا، ئەنە كېلىۋاتىدۇ دېدىم. شۇنىڭ بىلەن مەن 10 ياشقا كىرگەن ۋاق، 44-يىل. يەتتە ئادەمكەن. ھەممىسىنىڭ ئالدىدا مۇنداق تاغار. شۇنىڭ بىلەن تۇرسۇن قارى دېگەن بىرگادىر بولىدىغان. ئۇ رەھمەتلىك بىزگە ئىچ ئاغرىپ، سىلەر ماڭىۋېرىڭلار دەپ، ھەممە ئادەملەرنى ئەۋېتىۋېتىپ، شۇنىڭ بىلەن ئايلىنىپ كېلىپ ئاتلىق. شۇنى دادامغا دېدى، ئىسھاق، ئازراق سىلەرگە بىرنېمە قۇيۇپ بېرەي. مۇ بالىلىرىڭ بارغۇ، بىر يىل بولدى، دان كۆرمىدى، كۆرمىدى. سەن مەھەلدە تۆمۈرچىلىك قىلىپ، تالقان بولسىمۇ يەۋاتسا، بىر قوشۇق بولسىمۇ. مۇ بالىلىرىڭ بىر يىل بولدى، مانا، دان كۆرمىدى. ھېلىمۇ تىرىك بولۇۋاتىدۇ، ئۆلمەپتۇ، دەپ. شۇنىڭ بىلەن دادام ماقۇل دەيتتى، مۇنداق تالنى ئايلىنىپ كېتىدۇ. ئۇ ۋاقىتتا شالۇ تېرىدىن تىككەن ئىشتان. ئىچىدە تامبال. ئىكى ۋاقىتلاردا سىز كۆرگەنمۇ كۆرمىگەنمۇ تامبال دېگەن. كەڭ تامبال بولىدۇ، مۇنداق بوققۇچىلار باغلايدۇ. شۇنىڭ بىلەن دادام بېرىپ، تامبالنى يېشىپ، نېمە، شالۇنى، تامبالنى يېشىپ، پۇشقىغىنى باغلاپ، شۇ نېمە، مۈشەك قۇش قىلىپ كەلدى-دە، قېرىنداش، غوجۇم قۇش. شۇنىڭ بىلەن تۇرسۇن قارى دېگەن ئادەم بىرگادىر ھەم پىرسىداتېل ھەم مىراب، شۇنداق ئادەمدى. ئاشۇ خېلى بۇغداينىڭ ئۇرۇقىنى قۇيۇپ بەردى. قۇيۇپ بېرىپ، قايتىدىن ئىككى تاغارنى ئاتىغا ئاتىپ، بىر ۋاقىت ماڭا شۇنداق دېدى: «ئەي، تۇرسۇن بالام، سەن مېنى كۆرمىدىڭ جۇمۇ؟ مەن سىلەرنى كۆرمىدىم. ئەگەر مېنى بىلىپ قالسا، مېنى تىرىك كاۋاپ قىلىدۇ، دېدىچۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم كەتتى، كەتكەندىن كېيىن، دادا، ئۇ كاۋاپ دېگەن نېمە ئۇ دېسەم، ئۇ نەدە بىلىمەن كاۋاپنى؟ ماشۇنداق گۆشنى توغراپ، سامساق، پىياز، لازلارنى بىلەن چىلاۋېتىدۇ، ئۇنىڭدىكى ئۇنى مۇنداق زىققا تىقىپ، ئوتقا قاقلاپ پىشۇرىدۇ. زىق دېگەن نېمە ئۇ دەپ، كىرگۈزىدىغان نېمىكەن-دە. مانا شۇ، ئاشۇ ئادەم قويۇپ بەرگەن بىرەر پۇتتا بۇغداينى بىر يىل يېدۇق. بىر يىل. 45-يىلى مارتتا كەتكەن ۋاقىتتا بىر قوشۇقتىن تالقان يېدى، قويۇپ بەردى ئاپام. ئەشەندە بىرىنچى كۈنى ئۇ يورۇقتا كۆتۈرۈپ مېڭىشكە مۇمكىن ئەمەس، قورقىدۇ ئۇ زامانلاردا. ئېتىۋېتىدۇ، تۈرمىگە ئاپىرىپ قويۇۋېتىدۇ. قاراڭغۇ چۈشكەندە ئۆيگە باردۇق. سەن كىرىپ كېتىۋەر بالام دېدى، ئاپاڭ چاقىرىۋەردى دېدى. ئاپام ئىچكىسىدىكى بۇغداينى ئۇ قەيەرگە تىقتى، قەيەرگە كۆمدى بىلمەيمەن. شۇ ئاپام بىزگە مۇشۇ بىر ئوچۇمدەك بۇغداينى قورۇپ، قورۇپ، كىگىزگە چېچىپ بەردى دەڭ، تۇرسۇنجان. كىگىزگە. بىر تالدىن تېرىپ يەڭلار دەپ. بىر تالدىن تېرىپ يەڭلار دەپ. ئەمدى ئانداق دېگىنى، ئەگەر مۇنداق قويۇپ قويسا، يەپ يەۋالىمىز-دە. ئۇ چاپچال تۈگەپ قالىدۇ. ئەو كىگىزدىن بىر تالدىن ئالمىساڭ، قىل ژۇڭ چىقىتىدۇ، بىر تال. شۇ بۇغداينىڭ تامى ھازىر ئاغزىمدا بار-دە، مانا قورغان. نېمە دېگەن، مانا ئەمدى قىيىنچىلىق زامانلارنى كۆردۇق-تە. شۇ مەھەلگە كەلدۇق، 45-يىلى مارتتا. بىر ئېتىپ كېتىدىغان ئىش، ئەيدە بىر قوشۇق تالقان، كىچىككىنە قوشۇق، ياغاچ قوشۇقتىكى. ئۇ 11 ياشقا كىرگەن بالىغا نېمە تاماق بولدى ئۇ؟ قورسىقىم ئېچىپ، مەھەلدە چوڭ دادىمىز بولىدىغان، تۈمەندە ئىشلەيدىغان، شۇنىڭ ئەمدى بۇلتۇرقى يىلى كۈزدە مەن كۆرگەنىمدە بىر سەۋزە تەگەن يېرى باردى. شەگە باردىمچۇ، سەۋزىلەر قالدىمكىن، بېرىپ قاراپ باقاي دەپ. بارسام، ياۋاي سەۋزىگە ئوخشاش بىر نەرسە باركەن. ئۇنى مەن باشتا بىلمەيدىكەنمەن. شۇنىڭدىن خېلى يەپ قويۇپتىمەن، ئۇنىڭ دەردىنى خېلى تارتتىم. ئەمدى ئۇ ئوغۇ شۇنداق يامان نېمىكەن. كېيىن ئاران جۆندەلدىم. شۇ ئاپام بىلەن مېرۋانام دېگەن بىر ئايالغا 1 گېكتار تاماكا بەردى. مۇشۇنداق ئىشلەيسىلەر دەپ. ئۇ ۋاقىتتا تاماكىنى مۇنداق چۆنەك، چۆنەك، چۆنەك قىلىپ، ئەگە سۇ قويۇپ، ئەگە قول بىلەن تىكىدۇ ئۇنداق. ماشىنا دېگەن يوق، تېخنىكا دېگەن. ئاشۇنداق يالاڭغۇداق تىكىمىز. مەشەگىچە پاتقاق كىرىپ كېتىمەن بۇرۇنچاقلاردا، تىزىمغىچە. ئاشۇنداق پاتقاق كىرىپ چىقىپ، پاتقاق كىرىپ چىقىۋەرگەندىن كېيىن بۇ يېرىلىپ كېتىدىكەن. يېرىلىپ، يېرىلىپ، قىپقىزىل قان، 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 قان بولۇپ كېتىدۇ-دە، مۇنداق چەك، چەك، چەك يېرىلىپ. ئۇنىڭغا بېرىدىغىنى نېمە؟ سولىدول. تىراكتورلارنى پودشىپنى مايلايدىغان سولىدول بېرىدۇ. تېخنىچېسكىي سولىدول. ئاشۇ كەدىمدە تەرەپىدە پراستوي سولىدول. ئۇنى مايلاڭلار دەيدۇ. مايلايدىغان بولساڭ كۆيدۈرۈپ كېتىدۇ-دە، ۋاي، يىغلاپ كېتىسەن، ۋۇ قىلىپ سەكرەپ. ئۇنى ئۇنتۇمايمىز-دە ئۇ كۈنلەرنى. شۇ ئاشتاق كۈنلەرنىڭ بىرىدە، 44-يىلى ئەزەربەيجان قېرىنداشلارنى ئەكىپ تۆكتىغۇ، چېچەنلەرنى، ئەزەربەيجانلارنى. چېچەنلەر خېلى مىختى خەقكەن. بۇ ئەزەربەيجانلار بىزگە ئوخشاش يۇگاچ، ئاللا، ئاللا دەپ، يىغلاپ تۇرىدىغان خەقلەركەن. كۆپىسى ئاچتىن ئۆلۈپ كەتتى. شۇ ئاپام بىلەن مېرۋادەمگە ياردەم قىلسا دەپ سونيا دېگەن بىر ئەزەربەيجان ئايالنى قوشتى، قوشۇپ قويدى. ئۇنىڭ لەيلا دېگەن قىزى بار ئىدى، لەيلىخان دەتتۇق بىز. لەيلا، لەيلا دەپ. بۇ لەيلا شۇنداق ئوپپاق تاتىرىپ كەتكەن، ئاچ-تە، ئاچ. ئەيتتى، بۇرۇنچە بالىدا سۇلۇنىڭ كېپىكىنى قاينىتىپ، ئاپئاق سۇنى بېرىدۇ. ئۇ نان دېگەن نەدە؟ ئاشۇ بۇ قىز بىر نەچچە ۋاقىتلاردىن كېيىن بۇ قىز ئۆلۈپ قالدى. مېنىڭ بىلەن تەڭدى، رەھمەتلىك، 34-يىللىقتى. شۇ 11 ياشتا ئۇ قىز ماڭا. شۇنداق گۈزەل قىز ئىدى، چىرايلىق. ئۇ ئۆلۈپ قالدى. ئۇ ئۆلگەندىن كېيىن سونيا دېگەن ئانىسى يىغلاپ، كېيىن بېشىدىن كېتىپ قالدى بىراز. لەيلا دەپلا مۇشۇ يۈگۈرەيدۇ مۇشۇ. قاچىدۇ. كونا مەھەللە تەرەپكە قاچىدۇ. ۋەيران بولۇپ كەتكەن مەھەللە، ئادەملەر كېتىپ قالغان ئەسكى تاملىق. شۇ قوغلاپ يۈرۈپ تۇتۇۋالىمىز ئەمدى. تۇتۇۋالدى. شۇ كېيىن ئۇ ئايال بىراز كىچىك ياخشى بولۇپ قالدى. ئۇنىڭغا ئانچە-مۇنچە تاماقلار بېرىپ، ئەمما شۇ كېيىن بۇ ئايال ماڭا ناخشا ئېيتىپ بېرىدۇ. دۇرسۇن، دۇرسۇن دەيدۇ مېنى. تۇرسۇن دېمەي، دۇرسۇن. مەن ساڭا ئۆلەن ئېيتىپ بېرىمەن دەيدۇ، ناخشا ئېيتىپ بېرەي دەيدۇ. «Песни спою». ئورۇسچە سۆزلەيتتى ئارىلاپ-ئارىلاپ. ئېيتىڭ دېسەم، «سالام بەردىم، ئالمادىڭ، ئاتاش چۈشسۇن باشىڭا» دەپ ئويناپ، ئىككى ئايالچە ئويناپ كېتەتتى رەھمەتلىك. كېيىن ئۇلارمۇ چىدىماي ئۇ مەھەللىدە تېنەپ كەتتى، ئۇ ئادەملەر كۆچۈپ كەتتى باشقا ياقلارغا. شۇ 45-يىلى تاماكا تىكىپ بولغاندىن كېيىن بىزنى خامانغا ئاپاردى. خاماندا، خامان دېگەننى ھازىرقى ئادەملەر بىلمەيدۇ. ئۇنى شۇنداق ياسايدىكەن، خامان دېگەن يەرنى. ئاياۋ 1 گېكتار يەرنى سۇ بىلەن سۇغۇرۇپ، تازا بىر نەچچە كۈن سۇغۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن سۇ بىراز سىڭگەندىن كېيىن، ئۇ قورايلارنى چۆپلەرنى يۇلۇۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن ئاشۇ بىرەر يۈز مۈڭگۈز چوڭ ھايۋاننى ئەكىپ، شۇ كالىلارنى دەسسىتىدىكەن، مالغا دەسسىتىدىكەن. ئۇنىڭدىن كېيىن ئۇ دەسسەپ بولغاندىن كېيىن، خاماننى چوڭ مال دەسسەپ بولغاندىن كېيىن، ئەنكىن ئۇلارنى ئەكېتىپ، ئورنىغا بىر ئاتار قوي ئېلىپ كېلىدىكەن، قويغا دەسسىتىدىكەن. ئۇنىڭدىن كېيىن ئۇ شۇنداق قاتتىق مۇزدەك بولۇپ كېتىدىكەن. شۇنى ئەنكىن ئامۇنداق سۈپۈرۈپ، سېمونتتەك بولۇپ كېتىدىكەن-دە، يەر پروستو سېمونتتەك قاتتىق بولىدىكەن. ئۇ زامانلاردا كومباين يوق. بۇغداينى قول بىلەن ئورۇپ، ئۇنى باغلاپ، شۇ خامانغا ئەكېلىدۇ. ئەنكىن تۇلۇق تاش دەيدۇ، ئۇيغۇرلار مۇنداق بىر قۇلاچتا تاش، سەككىز قىرلىق. شۇنى ئوتتۇرىدا مۇنداق تۆشۈكى بار، ئىككى چېتىدە شۇنى مۇنداق ئاتلارغا بەكىتىپ سۆرەيدۇ مۇنداق. گۈلدۈر، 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 گۈلدۈر قىلىپ، ئاشۇ بۇغداينى نېمە قىلىدۇ، ئۇنى ياغاچ ئارا، تۆمۈر ئارىلارمۇ يوق. ياغاچ ئارىلار بىلەن مۇنداق ئۈلگىدەپ، ئۈلگىدەپ بېرىدۇ. شۇنىڭ بىلەن بۇغداينى بىر ياققا يىغىۋېلىپ، ئۇنى ئەتىگەن سەھەرلەردە ئەنكىن شامال چىققاندا ئاسمانغا ئېتىپ، بۇغداي ئۇچۇرۇپ تازىلايدۇ. مانا بۇ 45-يىلى بولغان ۋەقە. شۇ خاماندا ياتاتتۇق، ياپياش كىچىك بالىلار. 46-يىلى ئۇ يەرگە مەكتەپكە سېنتەبىردە بېرىش دېگەن يوق. سېنتەبىردە ئەمەس، بۇرۇن چاغلاردا نويابىرلاردا بارىمىز. 46-يىلى مېنى ئات سوقىغا ئاتقا مىنىپ بەر دەپ دېدى. مەن ئات سوقىغا ئات مىنىپ بەردىم. سوقىنى داۋۇت دېگەن بىر چېچەن بالىسى تۇتىدىغان، داۋۇت دېگەن. شۇ بىر كۈنى داۋۇت دەيدۇ، «تۇرسۇن، توختات، توختات.» نېمە بولدى دېسەم، «ھا، توختات» دەپ. شۇ بارىدۇ، تەرەسلەندۈرىدۇ، يەنە كىچىككە مېڭىپ، يەنە «توختات» دەيدۇ. بۇ ئىككى دورىلىغان بۇغداينى يەۋېتىپتۇ-دە، رەھمەتلىك، قورساق تويماي. ئۇنداق بولغىنى مۇشۇنداقراق بىر كېپەك توغاچ بېرىدۇ. جىنسلەر كېپەك. ئۇنى چايناپ يۇتسا، كېكىردەك ياپىشىدۇ. نېرى ماڭمايدۇ. ھەممە ئادەملەر ۋاي، شۇنىڭغا چىدىماي، بار دورىلىغان بۇغداي يەۋېتىپتىكەن، بۇنىڭ ئىچىدىن قان كېتىپتۇ-دە. شۇ يازما بولۇپ كېتىپتۇ. شۇنىڭ بىلەن ئۇ رەھمەتلىكنى ئۇنىڭدىن كېيىن كۆرمىدىم. چېلەككە ئەكەتتى، ئۇ ئالمۇتىغا ئەكەتتى، شۇنىڭغا ئۇنى كۆرمىدىم. مانا مۇنداق ئېغىر ئىشلار بولغان. ياپياش كىچىككىنە بالىلار شۇ بازىلاردا ياتاتتۇق. ئۇ ياتىدىغان يېرىمىز نېمە، سامان. بىر 60 سانتىمېتىردىن ساماننى يېيىتىۋېتىدۇ. ئۇ ئورۇن كۆرپىمۇ يوق، ھېچنېمە يوق. شۇ سامان تۆپىسىگە پوك-پوك چۈشىمىز مانا. ئاشۇنداق كۈنلەرنى كۆرگەن. شۇنىڭ بىلەن مەن 45، 46، 47، 48، 49-يىلى تەشكەنسۇ دېگەن يەرگە بەشىنچى سىنىپقا ئوقۇيدىغان كەلدىم. مېنىڭ ئوقۇشۇم ناھايىتى ياخشى ئىدى. ياخشى ئوقۇتتىم. شۇ ئەمدى ئېيتمىسام بولمايدۇ، ئەمدى بىر كۈنى قازاق، مەن ھەمىشەم قازاق ئەدەبىياتىدىن 5 ئالىمەن. بىر كۈنى ئېرغازىيېۋ توققوژا دېگەن، بايغۇلوف ئەلى دېگەن، ئىدرىس بېكەنجان دېگەن بىللە ئوقۇيدىغان بالىلار 2 ئېلىپ قالدى بۇلار. شۇنىڭ بىلەن ماڭا ئالدىدا ئېيتمە، 5 قويۇپ ئولتۇر دەپ مېنى ئولتۇرغۇزغان، بىر ۋاقىتتا ماڭا دەيدۇ، «ئوسمانوف، چىق دوسكىغا» دېدى. نېمە بولدىكىن دەپ دوسكىغا چىقتىم. ئۈچىنى تۇرغۇزۇۋېلىپ، شۇ بىرىدىن سورىدى، «بۇ كىم؟» دەپ. مۇئەللىم سوراۋاتىدۇ، «بۇ كىم؟» دەپ. دېسە، «ئوسمان» دېدى. «ئولتۇر» دېدى. كىم بۇ دەپ يەنە بىردىن سورىدى. ئۇ تۇرسۇنغۇ دېدى. ئولتۇر دېدى. شۇنىڭ ئۈچىنچىسىدىن سورىدى، ئۇ نېمە دەيدۇ؟ ھېچنېمە دەيدىغان بىلمەي بېشىنى ساڭگىلىتىپ تۇرىدۇ. سەن دە ئولتۇر ئوڭباغاندار. بۇ ئۇيغۇرنىڭ بالىسى. ئۇيغۇرنىڭ بالىسى قازاق ئەدەبىياتىنى بېسىپ ئېلىپ ياتىر. سەن ئۈچىڭ ئېكى ئالاسىڭ. ئوسىدا ئۆرۈن دېدىغۇ. ئوسىدا ئۆرۈنۈڭدەر دەپ. ئاشۇ دېدى، ئاڭغىچە قوڭغۇراق چېلىندى. تەنەپپۇسقا چىقىپ كېتىپ باردى بالىلار. بىر ۋاقىت مەن ئېكى ئۆيگە بەرگەن تاپشۇرۇقنى دنېۋنىككە يېزىۋاتاتتىم. قەيەردىن قەيەرگىچە ئوقۇيدىغانلارنى يېزىۋاتاتتىم. مۇشۇ بېشىمغا تارسلا قىلىپ قالدى-دە بىر نەرسە. قان دېگەن ئىت چىقتى. بۇ ھېچقاچان ئېسىمىزدىن كەتمەيدۇ. شۇنىڭ بىلەن مۇنداق قارىسام، ئاشۇ بېكىجان ئىدرىسوف زور جۈگىسى بولىدىغان، مېنىڭمۇ جۈگەم باردى، قىسقىراق جۈگەم ئاپام تىكىپ بەرگەن. قان دېگەن ئېقىۋاتىدۇ، قانغا ئاققىنىمۇ قارىماي، يازغىنىمنى پۈتتۈرۈپ، ئەگە تىقىپ قويۇپ، سومكىنى، جۈگەمنى يېشىپلا، دادام رەھمەت دەيدىغانچۇ، ئۇيغۇرلار باش بىلەن ئۇرىدۇ، سوقۇشسا دەپ. شۇنىڭ بىلەن مەيدىسىنى تۇتۇپ، تاق بېشىم بىلەن بۇرنىغا ئۇرۇپتىمەن-دە زالىم. ئۇ ھېچقاچان كۆرمىگەن ئۇنداق باش بىلەن ئۇرىدىغاننى. مېنىڭمۇ بىرىنچى قېتىم ئۇرغىنىم. بۇ سەنتۈرۈلۈپ، سەنتۈرۈلۈپ بېرىپ يىقىلدى تامغا بېرىپ. قان دېگەن، ماڭقا دېگەن، ئۆز-كۆز بەچىت بولدى. ئاڭغىچە قىزلار ۋارقىراپ، جارقىراپ، چىرقىراپ، ۋاي ئادەم ئۆلدى، ئادەم ئۆلدى دەپ. شۇنىڭ بىلەن مېنىڭ ئۆز-كۆزۈم قان، كىيىملىرىم قان، ئۇنىڭمۇ بەرى قان. شۇنىڭ بىلەن بىزنى سۆرەشتۈرۈپ كانتورغا ئېلىپ ماڭدى. كانسېليار دەيدۇ. شۇ ساغات دېگەن بىر قازاق بالىسى بولىدىغان، مېنى ناھايىتى ياخشى كۆرەتتى. ئۇ ئانداق نېمە قىلمايدىغان، تارلىق قىلمايدىغان، ياخشى كۆرەتتى. شۇ بىللە ماڭدى. مۇئەللىملەر سەن قال دېدى، ياق، مەن قالمايمەن. مەن ھازىر بولغان ئىشنى بەرىنى مەن ئۆزۈم دەپ بېرىمەن دەپ، ئاشۇ مەن گەپ سۆزلىمىدىم. ئاشۇ ساغات تاۋالدى دېگەن بالا ھەممىنى ئېيتىپ بەردى. تۇرسۇندا ھېچقانداق گۇناھ يوق. ئۇنىڭ ئاشۇ ياخشى ئوقۇغاندىن باشقا نېمە گۇناھسى بار؟ ئۇنى مۇنى ئىدرىس بېكاجان ئۇردى. شۇ بېكاجان يەنە شۇنداق دېدى، سەن 5 ئالدىم دەپ ماختانما، 5 ئالدىم دەپ. سېنىڭ ئوتانىڭ يوق دېدى دەپ. ئاشتاق دېگەن مانا 49-يىلى. شۇنىڭدىن كېيىن ئۇ ۋەتەننىڭ نېمىكەنلىكىنى مېيەمگە سىڭگەندە مانا شۇ ۋاقىتتا. شۇنىڭ بىلەن ئۇ ئۆز-كۆزۈم كۆكىرىپ كەتتى، دوختۇرغا بېرىپ، دوختۇر تىكىپ بىراز. شۇنىڭ بىلەن ئۇ كۆپكۆك بولۇپ، شۇ ئالتىنچى كۈنى ئۆيگە كېتىمىز. ئۆيگە باردىم. ئۆيگە بارسام، دادام رەھمەت كۆرۈپ، نېمە بولدۇڭ بالام؟ ئۆز-كۆزۈڭ كۆپكۆك بولۇپ كەتتىغۇ دەپ. دادام دەپ مەن ھېچنېمە يوشۇرماتتىم. ماشتاق، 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 ماشتاق دېدىم. دادام شۇ ۋاقىت يىغلاۋەتكەن تاس قالدى-دە، شۇ ئوتانىڭ يوق، без родины دېدى دەپچۇ، ۋەتەنسىز دېدى. شۇ ۋاقىتتىن كېيىن دادام ئېيتىپ بەردى. ياق، ئۇيغۇرلارنىڭمۇ ۋەتىنى بولغان. بۇرۇن ئۇنى تۇران دەتتىكەن. كېيىن ئۇنى تۈركىستان دېگەن. كېيىن ئۇنى ئەندىن كېيىن شەرقىي تۈركىستان بولۇپ ئاتالغان. بىراق مۇشۇ خىتاي بىلەن ئورۇس ئىككىسى بىرىكىپ، ئۇيغۇرلارغا زادى كۈن كۆرسەتمىدى. ئاشۇنىڭ دەردىدىن بىز بۇ ياققا كۆچۈپ كەلگەن. بىزنىڭ ئورنىمىز بار، ۋەتىنىمىز بار، ئانا يۇرتىمىز بار. شۇ ۋاقىتتا يەتتە ئاتامنى ئېيتىپ بەرگەنكەن. سېنىڭ يەتتىنچى ئاتاڭ ئارزۇ مەھەممەت، ئالتىنچى ئاتاڭ تۇردى مەھەممەت، بەشىنچى ئاتاڭ توختى مەھەممەت، ئەنكى موللاخۇن، مانا مۇشۇلار بەرى قەشقەردە تۇغۇلغان تۆتى. بىراق ئۈچى شەھەردە تۇغۇلۇپ، شەھەردە ئۆلدى. موللاخۇن دېگەن چوڭ بوۋاڭ، بۇ ئىلى تەۋەسىگە كەلگەن موللا توختى ئۆزىگە دەپ، شۇنىڭ بىلەن دادام ئۆتمۈشتىكى بولغان ئىشلارنى بەرىنى دەپ بەردى. شۇنىڭدىن تارتىپ ئەنكى يەتتە ئاتامنى بىلىمەن مەن. بىراق ئۇنىڭ ئېكى ۋەتەنسىز دېگىنى يۈرىكىمگە شۇ ۋاقىتتا ئورناپ كەتتى. داداممۇ بەك قايغۇرۇپ كەتتى. مانا شۇنىڭدىن بېرى مەن ئۇنى زادى ئۇنتالمايمەن-دە. شۇنىڭدىن بېرى بۇ تارىخقا قىزىقىدىغىنىم شۇنىڭدىن پەيدا بولدى. ئۇ زامانلاردا بۇ يەردە ئانداق ئۇيغۇرچە كىتابلار يوق دېسىمۇ بولىدۇ. كىچىك-كىچىك بىر كىتابلار بولىدىغان، چۆچەكلەر، ئانداق-مۇنداق، خېمىر باتۇر، چىن تۆمۈر باتۇر، ئاشتاق بىر كىتابلار بولىدىغان، گېدىگە باشقا كىتابلىرى يوق ئۇيغۇرلارنىڭ. ئۇ كېيىن پەيدا بولدىغۇ. مانا شۇنىڭ بىلەن يىللار ئۆتۈۋەردى. مەن يەنە شۇ ئوقۇشۇمنى پۈتتۈرۈپ، 52-يىلى ئوقۇشۇمنى پۈتتۈردۈم، 7-سىنىپنى. دادام رەھمەتلىك، كېلىڭ مەمەتجان. دادام رەھمەت، ۋەئەلەيكۇم ئەسسالام. دادام رەھمەتلىك ئاغرىقچان بولغاندىكىن، بالام، سەن ئەمدى ئالمۇتىغا بېرىپ دوختۇرنىڭ ئوقۇشىغا چۈشكىن، بىر تېزرەك پۈتىدىغان، كىچىكئاناڭنىڭ قېشىغا بار دېدى. ئۇ ۋاقىتتا دادامنىڭ سىڭلىسى مۇشۇ ئالمۇتىدا تۇرىدىكەن. مۇشۇ ئالمۇتىغا كەلدىم. شۇنىڭ بىلەن ھازىرقى فۇرمانوف كوچىسى بىلەن يۇقىرى ماڭسا، بىر ئىككى كوچا ئۆتۈپ، شۇ يەردە ئوڭ تەرىپىدە مېدتېخنىكوم باركەن. شۇ مېدتېخنىكومغا ئوقۇشقا چۈشىمەن دەپ دوكۇمېنتلارنى تاپشۇردۇم. بىراق تەلەي بولماي قالدى، بەخت بولماي قالدى. شۇ ئېگزامېنغا، ئىمتىھانغا تەييارلىق قىلىۋاتقاندا، دادام بۇ دۇنيادىن ئۆتتى دېگەن خەۋەر كەلدى. شۇنىڭ بىلەن كىچىكئانام ئىككىمىز مەھەللىگە كەلدۇق. دادىڭىز ۋۇرۇشتامۇ؟ ياق، دادام ئاغرىقچان بولدى دېدىمغۇ. ئۇ كېسەل بولۇپ، تۇبېركۇليوز. ئۇرۇشتا بولمىدى دادام. بىراق باشقىلىرى ئۇرۇشتا بولدى ئەمدى. شۇ ئاتام بۇ دۇنيادىن ئۆتۈپتۇ. بىز ئالمۇتىدىن ئۇ مەھەللىگە كەلگۈچە ئاتامنى يەرلەپ، كۆپچىلىك قايتىپتۇ. شۇ قوم قېرىنداش ئۆيدە قاپتۇ. مېنى كۆرۈپ ھەممىسى يىغا-زار بولدى، قاقشىدۇق، زارلىدۇق. قىيىن كۈنلەر بولدى، شۇنداق ئېغىر كۈنلەر. ئاپام سەككىز بالا بىلەن تۇل قالدى-دە. 52-يىلى ئاپام ئەمدى 40. ئاپاڭ دۇل قالدى، سىز نەچچە ياشتا؟ 18 ياش. 18 ياش. 18 يېشىمدا شۇ ئاتام قايتتى. ئانام سەككىز بالا بىلەن قالدى. ئەڭ كىچىكى 1 ياشتا ئىدى. ئەڭ كىچىك ئىنىم 1 ياشتا. يەنە بىرى 4 ياش، يەنە بىرى 6 ياش، 8 ياش، ئۇششاق. بەرى ئۇششاق، مۇنداق، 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 مۇنداق. مەن 18. ئالدىمدىكى ھەدەم تۇرمۇشقا چىقىپ كەتكەن. شۇنىڭ بىلەن ئاتامنىڭ يەتتىسىنى ئۆتكۈزۈپ بولغاندىن كېيىن، ئانا، مەن ئەمدى ئوقۇشقا باراي. ئىمتىھانغا ئاز قالدى تاپشۇرىدىغانغا دېدىم. بالام، ئەمدى ئوقۇشۇڭنى توختات. سەن كەتسەڭ مەن قانداق قىلىمەن مەن؟ نېمە قىلىمەن مەن؟ ئۇكاڭ 1 ياشتا كىچىكى، 4 ياشتا مەن. مەن نېمە قىلالايمەن؟ شۇنىڭ بىلەن بوپتۇ ئانا دېدىم، ئانامنى يىغلاتقۇم كەلمىدى. بوپتۇ، كېيىن بىردىن بولا دېدىم، ئوقۇسام ئوقارمەن، ئوقۇمىسام كۆرەرمىز دەپ. شۇنىڭ بىلەن ئاتام ئۆلدى. 52-يىلى مەن ئوقۇشقا دوكۇمېنتلىرىمنى بۇ يەرگە تاپشۇرۇپ قويغانىدىم. شۇ 52-يىلى قىشنىڭ كۈنى كېلىپ دوكۇمېنتىمنى ئالاي دېسەم، دوكۇمېنت ئۇلار بەرمەيمىز دېدى. ئوقۇسەن ئوقۇي دەپ. مەن ئېيتتىم، قانداق ئوقۇيمەن؟ مېنىڭ جاغدىيىم ئۈزۈل-كېسىل بولمايۋاتىدۇ. ئاپام مۇشۇنداق يەتتە بالا بىلەن قالدى. ئەڭ چوڭى مەن، 18 ياش. ئەڭ كىچىكى 1 ياش. ماڭا زادى مۇمكىن ئەمەس ئوقۇشقا دېدىم. نو، لادنو دەپ شۇنىڭ بىلەن ئۇلار دوكۇمېنتلىرىمنى بەردى، قەغەزلىرىمنى. شۇنىڭ بىلەن ئوقۇش توختاپ قالدى. 53-يىل بىزنىڭ مەھەللىمىزنى، كېكىۋاي دېگەن مەھەللىمىزنى، مەھەللىمىزدىن 12 كىلومېتىر تۆۋەن يول بويىدا تەشكەنسۇ دېگەن مەھەللە بولىدىغان شەھەرگە قوشتى بىزنى. شۇنىڭ بىلەن شۇ تەشكەنسۇغا كۆچۈپ كەلدۇق. تەشكەنسۇدا 54-يىلى كۆچۈپ كەلدۇق. 54-يىلى تۈرگۈن كېلىپ مېخانىزاتورنىڭ ئوقۇشىنى ئوقۇدۇم. كومباينېر. 6 ئاي كومباينېر مېخانىكنىڭ ئوقۇشىنى ئوقۇپ پۈتتۈرۈپ، شۇ 55-يىلدىن تارتىپ ئەڭگە كومبايندا ئىشلەشكە باشلىدىم. 18 يىل كومبايندا ئىشلەپتىمەن. تىراكتوردا ئىشلىدىم. بىرىگادىر بولۇپ 4-5 يىل ئىشلىدىم. مېخانىك بولدۇم، زاۋماش دۋارام بولدۇم. شۇنىڭ بىلەن يىللار ئۆتتى، ئۆتتى. 76-يىلى بۇ ئالمۇتىغا كۆچۈپ كەلدىم ئەمدى. بالىلىرىمنى ئوقۇتاي، قىزلىرىمنى ئەمدى ئوقۇتاي، فابرىكا، زاۋۇتلارغا ئىشقا كىرەي دەپ. مەشەگە كەلگىنىمىز مانا ئەمدى 40 يىلدىن 41 يىلغا كېتىپ باردى، خۇداغا شۈكرى. ياخشى، توققۇز. ساغلىقىڭىز ياخشى. ساغلىق، بالىلىرىڭىز ياخشى. توققۇز بالام بار. ئەۋرەن، چەۋرەن. ۋاي، نەۋرەمدىن 30غا يېقىن نەۋرەم بار. چەۋرىنىز؟ چەۋرە ئەمەس، نەۋرە دەيدىكەن. ئاندىن ئەۋرە. ئەۋرەمدىن بەش-ئالتىسى بار. چەۋرىدە بەش-ئالتىسى بار، بەش-ئالتىسى بار، خۇداغا شۈكرى. ھەممىسى چوڭ بولۇۋاتىدۇ. سىز ئۇيغۇر جامائەتلىرىڭە، ئۇيغۇر تەشكىلاتلىرىغا، ئۇيغۇر قېرىنداشلىرىڭىزغا ئارزۇ-ئارمانىڭىز، دىلەكىڭىز بارمۇ؟ تىلەك، ئارمان دېگەن، ئەلۋەتتە، تولۇپ تاشىدۇ زادى. ئېيتسام، ئېيتسام، ئېيتسام تۈگىمەيدىغۇ. ۋەتەننىڭ دەردىنى كۆپ تارتتىم. ئەمدى شۇ ئالمۇتىغا كېلىپ تۇغۇلغاندا ئېيتتىمغۇ، مۇشۇنداق قازاق بولۇپ يېزىلىپ قاپتىمەن دەپ. بۇ ئالمۇتىغا كۆچۈپ كەلگەندىن كېيىن، مەن 50 ياشقا كىرگەندە، 84-يىلى. 50گە كىرگەن ۋاقىتتا سېنىڭ يېشىڭدىكەن شۇ. مېنىڭ چوڭ كۈيئوغلۇم دېدى-دە، ۋاي دادا، ئۇ ھەممىمىزنىڭ تۇغۇلغان كۈنىنى ئوينايمىز، سىزنىڭكى نېمىشقا ئوينىمايمىز دېدى. مەن دېدىم، بالام، مەن بىلمەيمەن تۇغۇلغان كۈنۈمنى. پاسپورتىڭىز بارغۇ دېدى. ياق، ئۇ پاسپورت دۇرۇس ئەمەس. دۇرۇس ئەمەس، ئۇ يالغان پاسپورت. دۇرۇس يېزىلمىغان، ئاياقتا 36 دەپ يازغان، بۇ 34 مەن تۇغۇلغانغۇ. بىراق ئۇ پاسپورتۇمنى ئاشاقتىن ئالغان تاشكەنت. 36-يىللىق 28-ئىيۇل دەپ. ئۇنى مۇئەللىملەر شۇنداق يېزىۋېتىپتىكەن، مەن بىرىنچى كلاسقا كىرگەندە. ئۇ مەن دېمىگەن، ئۇنى داداممۇ دېمىگەن، ئاشۇ مۇئەللىملەر يېزىپ قويغان. 11 ياش دەيدىغاننىڭ ئورنىغا 9 ياش دەپ، ئاشۇ 16، 36 قىلىپتىكەن-دە. شۇنىڭ بىلەن بۇ كۈيئوغلۇم دېگەن كۈنى فېۋرالنىڭ 21 بولىدىغان. مەن دېدىم، ئەي بالام، ۋاقتىڭىز بارمۇ؟ دېسەم، نېمە بولدى دەيدۇ. ۋاقتىڭىز بولسا، مەن ئاشۇ كارگالىنكا دېگەن يەردە تۇغۇلۇپتىمەنكەن. شەھەرگە بېرىپ كېلەيلىچۇ دېدىم، جۈرۈڭ دېدى. ئانداق قىلسا كەتتۇق دەپ، شۇ كارگالىنكا سوۋخوزدا ئىزدىدۇق. بۇ 84-يىلى فېۋرالنىڭ 21 بولىدىغان. بارساق، چوڭ قېرىلاردىن سورىدۇق، چوڭلاردىن. راست بۇرۇن بولغان كارگالىنكا سوۋخوز، كامېنكا سېلسوۋېت. ھازىر ئۇ يوق. بىراق ئەشە بىر يەردە بىر كونتور بار، شەھەرگە بېرىپ بېقىڭلار دېدى. شۇ كونتورغا باردۇق. بارساق، ئۇ كونتور ЖКХ دەمدۇ بىر نېمىنىڭ، زاۋۇتنىڭ بىر نېمە كونتورى ئىكەن. ئۇ يەردىكى ئايال رۇس قىزلىرى ئېيتتى، سىزنىڭ دوكۇمېنتىڭىز بىر بولسا كاسكېلىڭدا، كاسكېلىڭ رايونىدا. بىر بولسا مۇشۇ ئالمۇتىدا ئوبلاستنوي ئارخىۋدا بار. ئوبيازاتېلنو بار دېدى. شۇنىڭ بىلەن مەن كۈيئوغلىغا دېدىم، بالام، ئانداق بولسا كاسكېلىڭ كەتتۇق دەپ. كاسكېلىڭ ئالمۇتىدىن 40 كىلومېتىرمۇ، شۇ كۈنپېتىش تەرەپتە. كاسكېلىڭگە باردۇق، ئارخىۋنى تاپتۇق. شۇ كۈيئوغلۇم، دادا، سىز كىرىپ چىقىڭ، مەن ماشىنىنىڭ قارايدىغان يەرلىرى بار دېدى. ئۇ قارايدىغان يېرى يوقتى ئۇنىڭ ئەمدى. تاماكا چەككۈسى كېلىپ كەتكەن ئوخشايدۇ. بولمىسا يېپيېڭى ۋولگا. چوڭ، ياخشى ماشىنا. ھە، شۇنداق بوپتۇ دېدىم، سىرازۇ بىلدىم ئۇنىڭ تاماكا چەككۈسى كەلگىنىنى. كىردىم. كىرسەم، ئۇزۇن بىر زالكەن، ئېگىز ئۆيكەن ئەمدى. 5 مېتىرمۇ شۇنداق ئېگىز. ئۇ تام، بۇ تام، ئۇ تام، بەرىلا شۇ نېمە، مۇنداق شكاف ياساۋەتكەن، ساپلا دوكۇمېنتلار. شۇ كىرىۋىدىم، بىر ئورۇس قىزى كەلدى. دەدىڭكى، چوم دېدى، نېمە بولدى دەپ. مەن دېدىم، ماشۇنداق، ماشۇنداق، ئەگەر مۇمكىن بولسا، 34-يىلى كارگالىنكا سوۋخوزىنىڭ دا تۇغۇلغان بالىلارنىڭ تىزىمى بولسا بەرسىڭىز، بەرسىڭىز دېدىم. سېيچاس، ئولتۇرۇپ تۇرۇڭ دېدى. شۇ ئولتۇرۇپ تۇردۇم، بىر ۋاقىتتا باردى، ئاڭا نېرىقى بۇلۇڭغا بېرىپلا، بىر شوتىنى قويدى، مۇنداق لېسنىتسا. قويۇپ چىقىپ، مانداق بىر پاپكا ئېلىپ كەلدى، كىتاب. ئەكەپ قويدى، ۋوت، ئۆزىڭىز قاراپ تېپىۋېلىڭ دەپ. شۇنىڭ بىلەن مەن ئويلىدىم، توختا، بۇنى بېشىدىن باشلىسام بەك چوڭدا ئەمدى. مەن ئەمدى ئاپام رەھمەتلىك ئېيتىشىغا قارىغاندا، تېخى كۆمقاراقلار قاتتىق بولماپتىكەن، كۆمقاراق دېگەن كۇكۇرۇزا. تېخى يېڭىدىن قېتىشقا باشلىغان ۋاقىتلاركەن. شۇنداق ۋاقىتلار بولغاندىكىن، بۇ قالسا ئاي دەپ، ئۇياق ئويلاپ، بۇياق ئويلاپ، توختا، ئىيۇن ئايدىن قاراپ باقاي دەپ، ئىيۇن ئايدىن باشلىدىم. ئىيۇن ئاي تۈگىدى، يوق. مەن ئىيۇل ئايغا، ئوشۇ 7-ئايغا قاراۋاتىمەن. بىرىنچى بەت ئۆتتى، ئىككىنچى بەت ئۆتتى، ئۈچىنچى بەتتە ئوسمانوف تۇرسۇن. ئاھا، سىزىن دوغۇم تارىخىنىز. ھە. گەرچەك دوغۇم تارىخىنىز. ئوسمانوف تۇرسۇن، يۈرىكىم جىغىل قىلىپ قالدى. شۇنىڭ بىلەن دادام كىمكىن دەيمەن دېدى. قارىسام، ئوسمانوف ئىسكاك دەپ قويۇپتۇ ئورۇسچە. ئاپامنى ئاسمانوۋا خادىچە، دادامنى كازاخ، ئاپامنى كازاخ. كازاشكا. يۈرىكىم، نو، پروستو ئاغرىپ كەتتى. شۇنداق سانچىپ، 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 سانچىپ. سۈرۈم بەك ناچار بولۇپ كەتكەن ئوخشايدۇ ئەمدى. بىر ۋاقىتتا ئورۇس قىز كەلدى. «ئاغرىپ قالدىڭىزمۇ؟ دوختۇر چاقىرتايمۇ؟» دېدى. «ياق، ئازراق يۈرىكىم سانچىپ كەتتى، ھازىر توختايدۇ» دېدى. «بۇنى يازالمايۋاتامسىز؟» دېدى. «ياق، مەن يازالايمەن» دېدىم. «مەن بىلىمەن، ئورۇسچىمۇ بىلىمەن، قازاقچىمۇ بىلىمەن. بىراق مۇنۇ مەن» دېدىم، «مۇنۇ مەن. بىراق ھازىرقى مەن ئەمەس. ئانداق بولغىنى مەن ھازىر ئىككى مىللەت بولۇپ قالدىم. يېشىممۇ ئوخشىمايدۇ، ئايلارمۇ ئوخشىمايدۇ، كۈنلەرمۇ ئوخشىمايدۇ. بۇنىڭغا دوكۇمېنت بېرەلەمسىلەر؟» دېدىم. «ياق، بۇنىڭغا دوكۇمېنت بېرەلمەيمىز» دېدى. «ئانداق بولسا قانداق قىلىمەن؟» يا، ئەمدى دېدىم، «ئانداق بولسا بۇرۇن ماشۇنداق بىر ئىشلار بولغانمۇ ئادەملەر؟» دېدى. «ۋوي، ئانداق كۆپ بولغان ئانداق ئىشلار» دېدى. «ئانداق بولسا نېمە قىلىمەن؟» دېدى. «بۇندىن كېيىن نېمە قىلاي؟» دېدىم، «توكا سوت ئارقىلىق. سوت ئارقىلىق جۆندىگىنى بولدى» دېدى. نۇ، بوپتۇ دېدۇق، قايتىپ كەلدۇق. مۇنداق 8 يىل 45 كۈن بولدى دېگەندە دوكۇمېنتىم جۆندىدى. 8 يىل 45 كۈن. 8 يىل 45 كۈن بولدى دېگەندە دوكۇمېنتىم ئاران تۈزەلدى. تۈزەلتتىلەر. ھە، ئۇيغۇر بولدۇم. يېنىدىن ئاللا. تۇغۇلغان كۈنۈم بەرى، بەرى توغرا يېزىلدى. توغرىلىدى. مانا 8 يىل. بۇ نېمىنىڭ كاساپىتى؟ بۇ ۋەتەننىڭ سىرتىدا ياشىغاننىڭ كاساپىتى. مانا ۋەتەنسىز مىللەت ئەنە ئاشۇنداق بولىدۇ. ۋەتەنسىز مىللەت. شۇنىڭ ئۈچۈنكى، يۇرتۇڭ ئامان بولسا، رەڭگى-رويۇڭ سامان بولماس دېگەن، ئۆز ۋەتىنىڭ بولمىغاندىكىن، مۇشۇنداق ئىشلار بولىدىكەن. ئەمدى ھازىر ئەمدى مەن بۇ 91-يىلى بىزنىڭ مەھەللىمىزدە ھاشىر ۋاھىدى دېگەن كىشى ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتى دېگەن بىر تەشكىلات قۇردى، سىياسىي تەشكىلات. شۇنىڭغا مۇشۇ مەھەللىدە مەن بىرىنچىلەردىن بولۇپ ئۆزۈم يېزىلدىم. ئۇنىڭغا كەلدىم، قەسەم ئىچىدىكەن، دېگەندەك. قەسەم ئىچىپ، ئانت دە، ئانت. ھە. ئانت ئىچىپ، مەن قول قويۇپ بەردىم، ئانت ئىچتىم. مانا شۇ 91-يىلدىن تارتىپ تا مۇشۇ كۈنگىچە ئاشۇ ئۇيغۇرلارنىڭ ۋەتەن داۋاسى، ئانا يۇرت داۋاسى، ئۆزىمىز باشقۇرۇش داۋاسىغا قاتنىشىپ كېلىۋاتىمىز. ئەمدى بىزنىڭ خەلقىمىز نېمە ئۈچۈن ۋەتەندىن ئايرىلىپ قالدى؟ مەن بۇنى كۆپ ئويلايمەن. نېمە ئۈچۈن ئايرىلىپ قالدى ۋەتەن؟ بۇرۇن شۇنداق ئىمپېرىيەلەرنى قۇرغان، شۇنداق كۈچلۈك دۆلەتلەر بولغان. ئانگلىچاننىڭ جېيمىس چىچۋورت دېگەن ئالىمىنىڭ يېزىشىغا قارىغاندا، ئۇيغۇرلارنىڭ بۇنىڭدىن 70 مىڭ يىل بۇرۇن ئىمپېرىيەسى بولغان دەيدۇ، ئىمپېرىيە. خاقانىيەدە چوڭ خاقانىيە بولغان دەيدۇ ئۇيغۇرلارنىڭ. 70 مىڭ يىل بۇرۇن. ئۇنى ئۇ ئادەم توغرۇلۇق كۆپ سۆزلەر بار. ئۇنى ئەمدى ئوقۇيمەن دېگەن ئادەملەر تېپىپ ئوقۇيدۇ. جېيمىس چىچۋورت دېگەن ئانگلىچاننىڭ، ئۇ ۋويېننىي ئادەم بولغان، ھەربىي ئادەم. بىراق كېيىن تارىخ بىلەن قىزىقىپ، 50 يىل تارىخ بىلەن ئېلىشقان ئادەمكەن. شۇ بولۇپمۇ كونا مىللەتلەرنى، قەدىمىي مىللەتلەرنى تەكشۈرگەنكەن. ئۇ ئادەمنىڭ يېزىشىغا قارىغاندا، ئەڭ قەدىمىي مىللەت مايا بىلەن ئۇيغۇرلار دەيدۇ. ئەڭ قەدىمىي مىللەت مايا بىلەن ئۇيغۇرلار. مايا ھازىر بىلىسىلەر، ئۇ قەيەردە؟ مېكسىكا شاخلاردا ئەمدى ياشايدۇ. ئۇيغۇرلارنىڭ ئەھۋالى مانا بۇ. ئۇ تارىخنى ئوقۇغان ئادەم، ئۇ جىق سۆز ئەمدى ئۇ. ئۇنى ئېيتىش ئۈچۈن كۆپ ۋاقىت كېرەك. بىراق ھازىرقى تەقدىرىمىز مانا ماشۇنداق بولۇپ قالدى. مېنىڭچە بولسا، نېمىشقا ماشۇنداق بولدى دېسەم، بۇ تۈرك خەلقلەردە بىرلىك سەل ناچارراق. تۈرك خەلقلىرىدە بىرلىك، بۇ قانغا، بىرلىكى ناچار-دە ئەمدى. ھازىر ئويغاندى، تۈرك خەلقىمۇ ئويغاندى. بۇ بىر بولمىساق بولمايدىكەن دەۋاتىدۇ. ئەلۋەتتە، پۈتكۈل تۈرك خەلقى بىرىكسە، 250 مىليوندىن ئېشىپ كېتىدىكەن. ھازىرنىڭ ئۆزىدە مۇشۇ تۈرك خەلقلىرىدىن 50 نەچچە مىللەت باركەن. مەسىلەن، مولداۋىيەدە گاگاۋۇزلار، ئىراندا باركەن، ئاشۇنداق تۈرك قېرىنداشلار 2,5 مىليون، 250 مىليونغا يېتىدىكەن. ئەگەر بىرىكسە. ئىنشاللا. بىراق ئۇنى ئەمدى قانداق بولىدۇ، ئۇنى ئاللا ئۆزى بىلىدۇ. بىراق ئاللا بىلىدۇ دەپ ئاللادىن سوراۋەرسەك، ئاللادىنمۇ ئۇيات. ئۇ قۇرئاندىمۇ يېزىلغان. ھەر بىر مىللەت ئۆز تەقدىرىنى ئۆزى ئويلىمىسا، ھەل قىلمىسا، ئاللا ئۇنىڭ تەقدىرىنى ئۆزگەرتمەيدۇ دېگەن. شۇنىڭ ئۈچۈن ھەر بىر مىللەت ئۆزىگە مەھكەم بولۇشى كېرەك، ھەر بىر ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. ئەمدى ھازىر مانا ئەمدى پېنسىيەگە چىققىلى 22 يىل بولدى. خۇدايا شۈكرى، پېنسىيە ئالىمىز. ياخشى، تىنچلىق. ئەمدى ھازىرقى كۈنلەردە ئۇيغۇر خەلقىمۇ ئويغىنىپ، ياۋروپىلارغا بېرىپ، ئامېرىكىغا بېرىپ، ئوقۇپ، ۋەتەن داۋاسىنى قىلىۋاتىدۇ. ھازىرقى لىدېرىمىز بولۇپمۇ رابىيە قادىر كارامەت ئىشلارنى قىلىۋاتىدۇ. بىراق شۇ رابىيە قادىرنى تۈرمىدىن بوشاتقان ئامېرىكىغا رەھمەت. كوندولىزا رايسقا دەيمەن، گوسسېكرېت نېمە كاتىپ، مەملىكەت كاتىپى شۇ ئادەم، شۇ ئايال كېلىپ، رابىيە قادىرنى ئېلىپ كەتتى، تۈرمىدىن چىقىرىپ ئەكەتتى. Şeye, Abdülcelil Karakaş Almanya'da, Avrupa'da çok köp işler yapıyor Uygur için. Abdülcelil Karakaş. ئۇ كۆپ بالا ئىشلار قىلىۋاتىدۇ. ئەمدى ئۇلارغا رەھمەت. مەسىلەن، ئەركىن ئالپتېكىن دېگەن ئادەملەر چوپچوڭ بولۇپ قالدى. ئۇ 80 ياشلارغا كىرىپ قالدى. كۆپ ھەرىكەتلەرنى قىلىۋاتىدۇ. ئۇلارغا رەھمەت ئەمدى. ئاللا يار بولسۇن. Şey, Abdülcelil'i de söyler misiniz? Abdülcelil Karakaş. مەن ئەمدى ئۇ ئابدۇلجېلىل قاراقاشنى كۆرمىدىم. بىراق گېزىتلاردىن ئوقۇپ يۈرىمىز. ئىشقىلىپ، ئاللا ئۇنىڭغا يار-يۆلەك بولسۇن. ياخشى ئىشلارنى قىلىۋاتىدۇ، ياخشى ھەرىكەتلەرنى قىلىۋاتىدۇ. ئۇ ئوڭاي ئەمەس. ۋەتەننىڭ يىغىسىنى قىلماق ئوڭاي ئىش ئەمەس. ئۇيغۇرلار ئانداق-مۇنداق بىر مىللەتنىڭ قولىدا ئەمەس، ناھايىتى بىر يامان مىللەتنىڭ قولىدا. ئاللانى تونۇمايدىغان مىللەتنىڭ قولىدا-دە. ئانداق بولغاندا خىتاي دېگەن ئاللا دېگەننى بىلمەيدۇ، پەيغەمبەر دېگەننى بىلمەيدۇ. ئۇ خىتايغا قارىغاندا ئورۇسلار كىچىككىنە ياخشىراق. خۇدانى بىلىدۇ، پەيغەمبىرى بار، ئىسا پەيغەمبەر. ئەمدى نېمە دەيمىز ئەمدى شۇ؟ Tamam. Buyurun. Son söz. Ahır sözünüzü. Evet. Sizin özünüzün ahır sözünüzü veriniz. مېنىڭ ئاخىرقى سۆزۈم، مېنىڭ ئاخىرقى سۆزۈم، زادى ئەمدى بىزغۇ ئارماندا كېتىدىغان بولدۇق. ئەڭ بولمىغاندا مېنىڭ بالىلىرىم بولسۇن، نەۋرىلىرىم بولسۇنمۇ، ئۇيغۇر مىللىتىنىڭ ئازادلىققا، ئەركىنلىككە چىققىنىنى كۆرسە مېنىڭمۇ ئارمىنىم يوق. ئۆلسەكمۇ ئۇ دۇنيادا بىلىپ قالامىز. Tamam. Allah razı olsun. Allah razı olsun. قېرىنداشلار ئامان بولسۇن. Çok, çok rahmet. ئامان بولۇڭ. سىزگە كۆپ رەھمەت، سىزگە كۆپ رەھمەت. ئۆكۈنى ئەيدە سىز ئېيتتىڭىز سۆزلەرنى. مېنىڭ ئەيدە ئاغرىق. Anladım. Geçmiş olsun. Allah şifa versin. ماينىڭ 6سىدىن 8 كۈن قان ئاقتى. Allah şifa versin. ھازىر ئەمدى دوختۇرلار قاراپ نېمە قىلىپ كىچىككىنە ياخشى. نۇ بىراق تېز-تېز كېلىدۇ. Anladım. Tamam, Allah şifa. شۇنىڭ ئۈچۈن مەن ئېيتتىم سىزگە، بۇنى بولمايدۇ. Anladım. ئىشتانغا چىقىپ كېتىدۇ. Anladım, anladım. Evet. Çok saygıdeğer Uygur TV izleyicileri. Çok saygıdeğer Uygur TV izleyicileri. Efendim, yani söylenecek söz çok, anlatılacak yaşanmışlıklar çok. Ama bizim zamanımız az, programımız burada sona eriyor. Efendim, hepinizi sevgi, saygı ile selamlıyor. Her şeyin gönlünüzce olmasını diliyoruz. تۈرك خەلقىگە، مەسىلەن، ئەمدى ھەممىمىزنى تۈرك خەلقى دەيدۇ، بىراق ھازىرقى زاماندا تۈرك دېگەن مەملىكەت بار، تۈركىيە دېگەن، شۇ تۈركىيە مەملىكىتىدە ياشىغۇچى تۈرك قېرىنداشلىرىمغا مەن بەك رازىمەن. ئۇلار قېرىنداشلىققا ياراۋاتىدۇ. ئۇيغۇرنىڭ ھالىنى بىلىدۇ. ھەتتا ئۇيغۇرلارغا ياردەم بېرىۋاتىدۇ. ئاشۇ ئانا يۇرتتىن قاچقان ئۇيغۇرلاردىن 160 ئادەمنى تۈركىيەگە ئاپىرىپ، يەر بېرىپ، ئۆي بېرىپ، جايلاشتۇرۇپ قويۇپتۇ. كۆپ رەھمەت. قەيسەر دېگەن يەرلەردە ئۇيغۇرلار كۆپ ياشايدىكەن. ئىستانبۇلدا، ئانكارادا، ھەتتا ئۇيغۇرلار ئۇ يەردە بىر 30 مىڭدەك ئۇيغۇر ياشايدىكەن. ناھايىتى ياخشى ياشايدىكەن. ئۇيغۇرلارنى بەك ھۆرمەتلەيدىكەن. بىزمۇ تۈركلەرنى ھۆرمەتلەيمىز. ئۇنى قېرىنداش دەپ تونۇيمىز. ئىشقىلىپ كۈنلەرنىڭ كۈنلىرىدە بەرىمىز بىرىكىپ قالامىز. İnşallah bir dua kılın, he. بىسمىللا. قۇدرەتلىك ياراتقۇچى ئىگەم، قۇدرەتلىك قۇدرىتىڭ بىلەن كېرەكلىك ھەممە نەرسىلەرنى يارىتىپ بېرىپسەن. يارىتىپ بەرگەنلىرىڭ ئۈچۈن سانسىز رەھمەت، چەكسىز رەھمەت. قۇدرەتلىك ياراتقۇچى ئىگەم، قۇدرەتلىك قۇدرىتىڭ بىلەن خەلقىمنىڭ ئەركىنلىككە يېتىشى ئۈچۈن قىلىۋاتقان ئازابلىق، ئۆلۈملۈك ھەرىكەتلىرىگە يار-يۆلەك بولغايسەن. خەلقىممۇ باشقا خەلقلەرگە ئوخشاش ئەركىنلىككە چىقىپ قالغاي. ياراتقۇچى ئىگەم، قۇدرەتلىك قۇدرىتىڭ بىلەن بولۇپمۇ خەلقىمىزنىڭ ئەركىنلىكى ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان قېرىنداشلارغا، ئۇنىڭ ئەڭ باشچىسى رابىيە قادىرنىڭ ئاللا ئۆمرىنى ئۇزاق قىلسۇن. قوللىرىنى پۇللۇق، سۆزلىرىنى ئۆتكۈر قىلسۇن. دۈشمەنلىرىنى يوق قىلىپ، دوستلىرىنى كۆپەيتسۇن. ئامىن. ئاللاھۇ ئەكبەر. Evet. Allah razı olsun. رەھمەت. Rahmet. رەھمەت. Çok rahmet. Çok سىزگە ۋاي ئەمدى بىلمەيمەن، قانچىلىك رەھمەت دەيمەن. Allah razı olsun. Allah razı olsun. Allah razı olsun. رەھمەت، رەھمەت. Rahmet. Allah razı olsun.